उर्दू सिंधी बयानात के लिए हमारे यूट्यूब चैनल को सब्सक्राइब करें और बेल के बटन को दबा दें। اوهان بزرگن جي آڏو الله پاڪ جل جلاله و من واله جي پاڪ ڪلام قرآن مجيد جي مشهور معروف آيت ڪريمه سوره بني اسرائيل جي شروعات مون تلاوت ڪئي آهي، جنهن جي باري ۾ اوهان جي آڏو مون کي چند معروضات عرض ڪرڻا آهن. دعا ڪيو الله تبارڪ و تعالي جل جلاله و من واله شال پنهنجي پياري حبيب لبيب صلي الله عليه وسلم جي صدقي مون گنهگار کي حق ۽ سچ بيان ڪرڻ جي توفيق نصيب فرمائي. ان کان بعد اها به دعا ڪيو ته الله تعالي توهان، اسان ۽ سڀني ٻڌندڙن کي شال رب العالمين پنهنجي محبوب ڪريم صلي الله عليه وسلم جي صدقي ۾ حق سچ ٻڌڻ کان بعد ۾ ان جي مٿان عمل ڪرڻ جي به توفيق عطا فرمائي. عزيزان محترم! مون جيڪا آيت ڪريمه تلاوت ڪئي آ ان ۾ محبوب ڪريم صلي الله عليه وسلم جي عظيم الشان هڪ معجزي جو ذڪر آ. هونء ته الله پاڪ منهنجي محبوب ڪريم کي قدمن مبارڪن کان وٺي سر مبارڪ تائين محبوب جي ساري ذات جي جزي جزي کي معجزو بنايو آهي. انهن سڀني معجزن مان هڪڙو معجزو هن آيت ڪريمه ۾ الله تبارڪ و تعالي جل جلاله و من واله ذڪر فرمايو آ، اهو توهان جي خدمت گرامي ۾ مان مختصراً عرض ڪندس. الله تعالي شل توهان جي، اسان جي، سڀني جي حاضري قبول فرمائي. محبوب ڪريم صلي الله عليه وسلم جي الله تعالي توهان اسان کي سچي غلامي نصيب فرمائي. پر سڀ کان اول اوهان جي آڏو الله پاڪ جل جلاله و من واله جي ڪلام پاڪ جي تلاوت ڪيل آيت ڪريمه جو ترجمو مان پيش ڪيان ۽ ان تي توهين غور فرمايو. اوهان ترجمي کي هنڍائيندؤ، معنيٰ کي هنڍائيندؤ، ان معنيٰ کي غور ۽ فڪر سان سمجهڻ ۽ ٻڌڻ جي ڪوشش ڪندؤ ته يقيناً ان شاء الله تبارڪ و تعاليٰ مون فقير جون سڀئي گذارشون توهان کي سمجهه ۾ اچي وينديون. سڀ کان پهريان آيت ڪريمه جي معنيٰ، بعد ۾ اڳتي. ان کان اڳ ۾ جو مان توهان جي آڏو آيت ڪريمه جي معنيٰ پيش ڪيان، اوهان کي گذارش آ ته محبت سان، ذوق سان، شوق سان، پيار سان ۽ بلند آواز سان جيترا تمام بي انداز گڏ ٿيا آهيو، اوتري بلند آواز سان منهنجي محبوب جي مٿان درود پاڪ پڙهو ته مان توهان کي الله جو قرآن ٻڌائيندو هلان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. مون جيڪا توهان کي اپيل ڪئي انهي تي توهان عمل ڪونه ڪيو وري محبت سان بلند آواز سان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. الله تعالي جل جلاله ومن والو پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو. سبحان الذي اسري بعبده. ليلا من المسجد الحرام الي المسجد الاقصي الذي بارڪنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. الله پاڪ جل جلاله ومن والاه پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو، سبحان الذي اسريٰ، پاڪ آ اها ذات الله جي جنهن سير ڪرايو. دوستو! پاڻ ته جڏهن به نماز پڙهندا آهيون ته شروعات ۾ چوندا آهيون سبحانک اللهم وبحمدک وتبارک اسمک وتعالي جدک جيڪڏهن رڪوع ۾ ويندا آهيون چوندا آهيون سبحان ربي العظيم سجدي ۾ ويندا هو چوندا سبحان ربي الاعليٰ نماز ختم ٿيندي آ ان کان پوء تسبيح پڙهندا هون سبحان الله سبحان الله سبحان الله الله پاڪ جي ذات بابرڪات جي تسبيح اسان بيان ڪندا آهيون او منهنجا پيارا دوست ٻانهي کي ته لائق آ ته پنهنجي مالڪ جي تقديس بيان ڪري تحميد بيان ڪري الله پاڪ جي ذات بابرڪات جو حمد و ثنا ڪري الله جي پاڪائي بيان ڪري، اهو ٻانهي کي سونهين ٿو، ڇو ته ٻانهي جو ڪم ئي آ پنهنجي خالق ۽ مالڪ جي حمد و ثنا ڪرڻ. ٻانهو نه ڪندو ته ٻيو ڪير ڪندو؟ اسان کي ئي ڪرڻي آ. الله تعاليٰ جي ذات بابرڪات جو ذڪر اٿندي ڪرڻو آ، ويهندي ڪرڻو آ، گهمندي ڪرڻو آ، ايتري قدر جو الله پاڪ جي ذات بابرڪات پنهنجي ٻانهن جي صفت ٻڌائي آ ته منهنجا پيارا ٻانها جڏهن ليٽندا آهن ته به ليٽڻ واري ٽائيم تي مان الله جو ذڪر پيا ڪندا آهن. بار بار به حڪم فرمائيندو آهي فاذڪروني اذڪرڪم واشڪروا لي ولا تڪفرون اي منهنجا ٻانها تون مون کي زمين تي ياد ڪر ته مان توکي عرشن تي ياد ڪيان تون پنهنجي انساني زبان سان ياد ڪر ته مان پنهنجي پاڪ ڪلام سان ياد ڪيان تون مون کي ماڻهن ۾ ياد ڪر ته مان توکي ملائڪن ۾ ياد فرمايان. تون هڪڙو دفعو ياد ڪر ته مان توکي هڪ جي عيوض ۾ ڏهه ڀيرا ياد فرمايان. ۽ اهڙو ته الله تبارڪ و تعاليٰ پنهنجي ٻانهن تي راضي ٿو ٿئي جو ٻانها هن زمين جي تختي تي ويهي الله پاڪ جي حمد و ثنا ڪن، خدا کي ريجهائن، پرچائن، پر جڏهن جهان ڇڏي وڃن، زمين چيرجي، قبر کوٽجي، ڪيئي فٽ خدا جا ٻانها زمين ۾ هليا وڃن، مٿان مڻ مٽيء جا ورائجي وڃن، پر ان الله جي ٻانهن جي نور جي تجلي عرش کان مٿي هلي ٿي وڃي پئي. انهيء جي ڪري جو هن پنهنجي رب ڪريم سان لو لڳائي هوندي آ ته ٻانهي جو ڪم ئي آ خدا جو حمد ڪرڻ، خدا جي تقديس بيان ڪرڻ، خدا جي تحميد بيان ڪرڻ، خدا جي تعريف بيان ڪرڻ، الله جي پاڪائي بيان ڪرڻ. اهو ته ٺهي ٿو پيو. اوهان اسان سڀ چئون سائين الحمدلله. سائين سهڻي مٺي نالي مٺي جون مهربانيون جو قرب ڪري آيا. اسان جي هن مجلس کي چار چنڊ لڳايائون. مهرباني ٿي قرب ٿيا. اسان کي ته سونهين ٿو. پر جي سائين پاڻ چوي ته بابا مان آيس توهان تي ٿورو ڪيو ٿم ته سڀ ڪو عقلمند چوندو ته يار سائين ائين نه چوي ها. اسان چئون ها ته ٺهي ها پر سائين پاڻ نه چوي ها. اوهان سمجهو ٿا يا نه؟ اسان غلامن کي ته حق آ، اوهان معتقدن کي حق آ، سڀني دوستن بزرگن کي حق آ ته پنهنجي مشائخن جي، بزرگن جي، استادن جي، دوستن جي عزت ڪيون، هنن جي قدم قدم جو شڪريو بيان ڪيون. اها ڳالهه ٺهي ٿي. الله پاڪ جي حمد و ثنا اسان ڪيون، اهو ٺهي ٿو پيو. پر اها ڳالهه مون کي سمجهه ۾ نه ٿي اچي ته الله تعاليٰ پنهنجي تعريف وري پاڻ پيو ڪري، سبحان مان پاڪ آهيان، مولا ڪنهن کي خبر ڪانهي تون ته اڳ ئي پاڪ آهين. جاڳو ٿا؟ انهي جي ڪري ٿو پڇان جو رات گهڻي گذري وئي آهي. صبح تائين مان به ڪونه هلندس. ڏٽو جو توهان کي ڏيان. الله تعالي فرمائي ٿو، سبحان الذي اسريٰ پاڪ آ اها ذات جنهن سير ڪرايو بعبده پنهنجي خاص ٻانهي کي. يا الله تون ته پاڪ آهين. نه چوين ته به اسان کي خبر آ، اسان کي سيکايو ئي اهو آ سبحانک اللهم وبحمدک سبحان ربي العظيم سبحان ربي الاعلي سبحان الله وبحمده سبحان الله العظيم منهنجي حبيب فرمايو آ ڪلمتان حبيبتان عند الرحمان. وخفيفتان علي اللسان وثقيلتان في الميزان سبحان الله وبحمده سبحان الله العظيم ٻه ڪلما هن، ٻه جملا هن، ٻه اکر هن، الله پاڪ کي ڏاڍا پيارا هن، پر ڳالهائڻ ۾ تمام هلڪڙا هن، پر جڏهن قيامت جي ڏهاڙي ميزان ۾ وڌا ويندا، توراري جي تارازي ۾ رکيا ويندا ته عرش ڪرسي ستن زمينن ستن آسمانن کان ڳرا ٿي پوندا. ڪهڙا ڪلما هن بخاري شريف جي حديث پاڪ آ منهنجي آقا مولا صلّي الله تعالٰي عليه واٰله واصحابه وازواجه وبارڪ وسلّم ارشاد فرمائن ٿا اهي ٻه ڪلما هي هن سبحان الله وبحمده سبحان الله العظيم سڀئي هڪڙو دفعو گڏجي چئو ته ثواب ٿئيو سبحان الله وبحمده سبحان الله العظيم منهنجي محبوب ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا اهي ٻئي ڪلما الله کي ڏاڍا پيارا هن ٻي حديث پاڪ ۾ ايندو آ اهي ڪلما ته اڃا وڏا هن خالي رڳو چوي سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله حبيب ڪريم جي ذات ارشاد فرمائيندا هن ته چوويهن ڪلاڪن ۾ اٺن پهرن ۾ چار پهر ڏينهن جا، چار پهر رات جا، ان اٺن پهرن ۾ جنهن ٻانهي جي زبان مان رڳو 70 ڀيرا سبحان الله سبحان الله نڪتو هوندو، الله تعاليٰ ملائڪن کي ارشاد فرمائيندو آهي، منهنجا ملائڪؤ ان لاء جنت واجب ڪري ڇڏيو، جهنم حرام ڪري ڇڏيو. ڪيڏا سائينء جا ڪرم هن. چئو سبحان الله چئو سبحان الله. اڙي وکر ڍيرئون ڍير پر وڻجارا ويسلا ڪن وهائي وس ڪيو وکر وڏي وير پر ڪنهي گهمندي سير وکر وڪامي ويو. وٺڻ وارا پنهنجون جهوليون ڀري ويا. بخت وارا ها. منهنجا دوست عزيز اهڙو پاڻ جهوليون ڀريو جو ست پيڙهيون پيون کائن ته کٽڻ جي ڳالهه آهي ئي ڪانه ڪا. پر مان ته چوان ٿو ته الله وارن جو فيض قيامت تائين هلندو آ. الله تعاليٰ جل جلاله ومن والاه اها اهو جملو پنهنجي هن پاڪ ڪلام جي شروع ۾ آندو آ، جنهن کي الله جي حبيب ڀلو ڪلمو چيو آ، جنهن ۾ الله جي تقديس آ، تحميد آ، الله پاڪ جي پاڪائي جو ذڪر آ. الله پاڪ فرمائي ٿو، سبحان، پاڪ آ اها ذات، ڪهڙي ذات؟ سڄو جهان سڃاڻيس ٿو. ابا خالق کي سڃاڻو ٿا نه سائين. رب ڪري شل توهان اسان کي اخلاصي پنهنجي سڃاڻپ جون اکيون ڏي. ادا چوندا آهن ڪتو ڇتو ٿيندو آ ته به مالڪ کي سڃاڻندو آ. ها جنهن جي نه در تي ٽڪر کائيندو آ ان کي به سڃاڻندو آ. مان ٿو چوان ته ڪتي جهڙو جانور وفادار ڪونهي. تون اٽو ڇاڻيندو آن؟ ڇاڻيل اٽو سٺو پاڻ پچائي کائيندو آن، ڇاڻ ويچاري ڪتي کي ڏيندو آن. ائين نه ڏا. گوشت تون کائيندو آن، پوء چوپيل هڏيون تون ڪتي کي ڏيندو آن. پر منهنجا دوست ايڏو وفادار آ جو سڏ ڪرينس ڪور ڪور ڪور. منهنجا ڀاء ڪرندو ايندو، ڊوڙندو ايندو، ڀڄندو ايندو، ٿاٻڙندو ايندو، اونداهي نه ڏسندو، روشني نه ڏسندو، گرمي نه ڏسندو، مالڪن جي قدمن ۾ اچي ڪرندو ته منهنجي مالڪ سڄو آ، ڏيندو به ڇاڻ هئانس، ڏيندو به ان کي هڏ آهي، پر افسوس جو مقام آ، جيڪو رب توکي گدرا کارائي، حلوا کارائي، گوشت کارائي، انب کارائي، کجون کارائي، پلاء کارائي، حلال کارائي، ساري جهان جون نعمتون رب تنهنجي لاء منهنجا ادا خلقي، ان مالڪ جو سڏ اٿئي حي علی الصلوة، حي علی الصلوة، حي علی الفلاح، حي علی الفلاح، او منهنجا ٻانها هلي آ نماز تي، منهنجا ٻانها هلي آ ڇوٽڪاري تي، ڪتو ته پنهنجي مالڪ جي سڏ تي ايندو آ پر يار افسوس جو مقام آ جو اسان کي سڀ ڪجهه رب کارائي پر سڏ تي اچون ئي ڪونه ٿا. پوء ڇا چئبو ته اسان ته انهي کان به پري ٿي وياسين نه. هن جانور کي پنهنجي مالڪ جي شناس آ، ڇاڻ کارائيس، هڏا کارائيس، پر مالڪ جي سڏ تي ڀڳو اچي ۽ اسان کي خدا تعاليٰ طرحين طرحين جون نعمتون کارائي. الله تعاليٰ جي ذات بابرڪات اسان جي مٿان ڪيتريون نعمتون ڪري. ۽ بار بار هڪڙو دفعو نه پنج دفعا روزانو سڏ ٿئي، مسجد ۾ مسلمان اچڻ جي لاء تيار ڪونهي. اسان جا دوست چون ٿا مسجديون بچائينداسي. ڏاڍي خوشي جهڙي ڳالهه آ. نعرا لڳا مون کي ڏاڍي خوشي ٿي. اوهان کي خوشي ٿي الائي ڪانه؟ جنهن کي خوشي ٿي آ هٿ مٿي کڻي مان ڏسان ته سهي. مسجدون بچائيندؤ؟ ڪيئن بچائيندؤ؟ عصري نماز تي نه وڃجو. بس مسجد بچي ويندي. هاء مسلمان ڀينگ ڪري ڇڏيئي. ابا اسان جي سنڌي ۾ چوندا هن ته ادا جيڪا نه ويران جاء هوندي آ اتي چٻون اچي ويهنديون هن يا جن اچي ويهندا هن. آهي يا ناهي؟ گهر ڦٽل، چٻ ويهي يا جن ويهي، ائين آهي يا نه؟ بنگلو ڪروڙن جو هجي پر ڦٽو پيو آ، ماڻهو نه ڪو ٻهاري وارو نه ڪو صفائي وارو نه ڪو کولڻ وارو، ٻه مهينا نه وڃ ته جن اچي ويهندا. آهي يا ناهي؟ يا چٻون اچي ويهنديون، آهي يا ناهي؟ مسجد ۾ تون نه ويندين ته پوء چٻون وهابي نه ايندا ته ٻيو ڇا ٿيندو؟ اهي به چٻون هن نه، اهي جن هن، اهي جن اچي مسجدن تي قبضو ڪن ٿا، ڏسن ٿا سني جي مسجد خالي پئي آ، نه ڪا ٻانگ آ، نه ڪا صفائي آ، نه ڪا نماز آ، پوء تنهنجي مسجد تي قبضو ڪندو، توکي خبر ئي ڪانه، پوء جنهن مهل تنهنجي مسجد ۾ يا الله يا رسول الله لکيل آ، ان کي ڊاهيندو، ان کان بعد ۾ الصلوة والسلام عليڪ يا رسول الله لکيل آ، ان کي ڊاهيندو، يا علي يا حسن يا حسين لکيل آ، ان کي ڊاهيندو، يا غوث الاعظم دستگير لکيو پيو آ، ان کي ڊاهيندو. او ڇهه مهينا گذرندا، پوء ائين ويندي ويندي اوچتي نظر پوندئي، اڙي ڀيڻا هي ته سڀ ڊٺو پيو آ، پوء ڪندي گهوڙا گهوڙا تيسيتائين تو وارو ڪم لهي ويندو. ابا آهي يا ناهي؟ پاڻ ٿا پنهنجون مسجدون غير آباد ڪيو. خدا پاڪ جو قسم آ تون مسجدون آباد ڪر، پنج وقت بانگ ڏي ۽ پنج ئي وقت آذان سان صلات و سلام پڙھ. ان صلات و سلام جي اهڙي برڪت آ جو چٻرو ويجهو ايندو ئي ڪونه ڪو. ايندو؟ ائين نعرن سان مسجدون آباد ڪونه ٿيون ٿين. منهنجا دوست ائين رڳو ڦوڪن سان مسجدون آباد ڪونه ٿينديون. جي مسجدون سنيو توهان کي بچائڻيون هن ۽ مسجدن کي توهان بچائڻو آهي ته سڀئي ٻچي ٻاري ننڍا وڏا نمازي بڻجي پئو. پوء جڏهن توهان نمازي بڻندو مسجد آباد آ ته دشمن ايندو ئي ڪونه ڪو. اوهان جو مورچو خالي آ تڏهن دشمن ويهي ٿو رهي پيو. خدارا سنيو پنهنجي حال تي رحم ڪيو خدا جي گهرن مسجدن کي نمازن سان آباد ڪيو. هٿ ته کنيو ته اسان انشاء الله تعالي مسجدون آباد ڪنداسين، هاڻي مان ڏسان اڄ وعدو ڪيو الله وارن جي آڏو ته نماز ڪير پڙهندو؟ ماشاء الله سائين مزا ٿي آ مزا ٿي آ هي ته سڀن هٿ کنيو آ اهو ڪوڙو وعدو نه کڻجو. ها نمازي بڻجي پئو. اوهان کان نه ڪو چندو ٿا گهرئون، نه ڪو توهان جي آڏو جهولي ٿا جهليون، نه ڪو توهان جي نذراني جو انتظار آ. خدا جو قسم آ اسان چوندو هڪڙو سني بچي پيو ته ٻيڙا ئي پار. او منهنجا مٺڙا ڀاء عزيز! الله پاڪ جي عبادت ڪر، پنهنجي رب العالمين کي ياد ڪر، جنهن رب ڪريم توکي کارايو آ، پياريو آ. الله تعاليٰ فرمائيندو آهي، ان تعدوا نعمت الله لا تحصوها او منهنجا ٻانها! مون ايتريون ته تنهنجي مٿان نعمتون فرمايون آهن، جيڪڏهن تون منهنجي نعمتن کي شمار فرمائيندين ته شمار ڪري ڪو نه سگهندين. مان الله جون لاتعداد نعمتون، هٿ نعمتون، آڱريون نعمتون، هٿن ۾ ننهن نعمتون، اکيون نعمتون، اکين ۾ ننڍڙا ننڍڙا پنبڻين وارا وار نعمتون، اگر اهي الله تعاليٰ تنهنجي اکين ۾ سنهڙا وار نه رکي ها ته بڇڙو لڳين ها، نڪ هيئن رکيو اٿئي جي هيئن رکي ها ته خراب لڳين ها، اک هيئن بنائي آ جي اڀي ٺاهئي ها ته بڇڙو لڳين ها، هٿن ۾ آڱرون نه ٺاهئي ها ته ٿاڦي جو ٿاڦو بڇڙو لڳين ها. اهڙو ته سهڻو رب العالمين توکي اسان کي بنايو آ جو انسان بنائڻ کان پوء رب چوندو آ فتبارڪ الله احسن الخالقين. مان ڪهڙو نه رب ڀلو آهيان جو سهڻو انسان ٺاهيو اٿم. ڪيڏو مان رب برڪت وارو آهيان جو سهڻو انسان پيدا ڪيو اٿم. خدا پاڪ جو قسم آ انسان جهڙو جهان ۾ سهڻو آهي ئي ڪونه ڪو. ابا ڪڏهن ڏٺو ٿي ڪو مور لاء رنو هجي، حالانڪ چوندا آهن مور پکين جو سردار آ. ڪنهن ڪبوتر جي لاء ڪو رنو هجي ڏٺو ٿي؟ نه، پر انسان انسان کان وڇڙندو آ، انسان انسان سان دل ڦاسائيندو آ ته ڪي مجنون بڻجي ويا، ڪي ليليٰ بڻجي ويا، ڪي پنهون بڻجي ويا ته ڪي سسئي بڻجي ويا، ڪو هير بڻجي ويو ته ڪو رانجهو بڻجي ويو، ڪو منهنجا دوست ابوبڪر بڻجي ويو ته ڪو شير خدا بڻجي ويو. مصطفيٰ ڪريم جي ذات بابرڪات واري صورت حسن واري جيڪا انسان کي الله تبارڪ و تعاليٰ عطا فرمائي آ، منهنجا سهڻا ان جهڙو جهان ۾ ڪو سهڻو ڪونهي. صحيح صحيح حديث پاڪ آ، بخاري شريف جي اندر به آ، ٻين ڪتابن ۾ به آ، خلق الله تعاليٰ آدم عليٰ صورته، رب العالمين جي ذات بابرڪات حضرت آدم کي پنهنجي صورت تي بنايو آ. پوء ان صورت جو، صورت هي جو ضمير، يا الله ڏي ڪر ته به تنهنجي مرضي جي آدم ڏي ڪر ته به تنهنجي مرضي، ٻئي پاسا مفسرن محدثين ڪرام لکيو آ. بهرحال تون سهڻو آن، تون الله جي اشرف مخلوق آن. مان هڪڙي حديث پاڪ ۾ پڙهيو آ ته الله تعاليٰ پناهه ڏي چئو آمين. ڏاڍي چئو آمين. جڏهن انسان کي جهنم ۾ وجهندو، دوزخ ۾ وجهندو، آخر دوزخ ۾ به ته ويندا نه باقي. پوء جيڪي جهنم ۾ ويندا الله تعاليٰ هن صورت ۾ دوزخ ۾ نه موڪليندن. اها صورت محمدي صورت آ. چئو سبحان الله. اها صورت دوزخ ۾ نه ويندي. حضرت روضي ڌڻي رحمة الله تعالٰي عليه جي ملفوظات شريف ۾ آ. منهنجا دوست سائين مشورن وارن جيڪو ترجمو فرمايو آ انهي ۾ سائين لکن ٿا پيا ته حضرت روضي واري کان پڇيو ٿن قبلا ڏيو خبر قيامت ۾ الله جو ديدار ٿيندو؟ پاڻ فرمائن ٿا هائو برحق ٿيندو. سائين ڀلا پوء ڪهڙي صورت ۾ ٿيندو؟ پاڻ فرمائن ٿا والله اعلم بالصواب ڪهڙي به صورت ۾ ٿئي اها خدا جي مرضي آ پر يار اسان ته قيامت ۾ خدا جو ديدار مصطفيٰ جي صورت ۾ ڪنداسين. هي ڪاملن جي ڳالهه آ، هي عارفن جي ڳالهه. وڏو شرف ڏنو آ، وڏو مقام ڏنو آ، وڏو مرتبو ڏنو آ، ڪجهه انهي جو قدر ڪر، خدا جي گهر ۾ جهڪ ۽ جيڪو خدا جي در ۾ جهڪندو آ، خدا ان جي در تي جهان کي جهڪائيندو آ. ساري رات سبحان جاڳي جن ياد ڪيو، انهن جي عبداللطيف چوي مٽيء لڌو مان. مٽيء. ڏاڍي ته چئو. ڏاڍي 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 چئو. انهن جي عبداللطيف چوي مٽيء لڌو مان، پو ڪوڙي ٿين قربان اچي آسڻ تن جي. هڪڙيون اهي قبرون هن جو مٿو ٻڪريون ٿيون گهمن. هڪڙيون اهي قبرون هن جنهن جي مٿان ڍڳا پيا گهمن. هڪڙيون اهي قبرون هن جنهن جي مٿان ڳوٺ جو مال سڄو ڏينهن ڇيڻا پيو لاهي. هلي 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 قبرون ميٽجي ويون، نالو نشان به ڪونهي ڪو. هڪڙي اها قبر آ جنهن جي مٿان 24 ڪلاڪ الله جي قرآن جي تلاوت پئي هلي. اسان کي وهابي طعنا هڻندا هن توهان قبر پرست آهيو قبرن جي پوڄا ڪندا هو خدا جو قسم آ اسان قبر پرست ناهيون اسان الله جي پرستش ڪندا آهيون ڪنهن جا پرستار آهيو ڪنهن جي پوڄا ڪندا آهيو الله جي پر هائو اسان قبرن تي وڃون ها ته پنهنجي بنگلن ۾ قبرون ٺاهي ڇڏيون ها، اوطاقن ۾ ٺاهي ڇڏيون ها، گهرن ۾ ٺاهي ڇڏيون ها، هر مقام ۾ پيا وڃون ها، نه نه اسان هر قبر تي نه ويندا هئون، اگرچ شريعت ۾ قبر ۾ وڃڻ تي ڪا اجازت منع ڪانهي ڪا، پر اسان ان قبر جو سلام ڪندا هون جنهن قبر ۾ الله جي نور جي لاٽ هوندي آ. جنهن ساري زندگي ويهي به خلق خدا کي نور الاهي جي روشني ڏني، وفات کان بعد ۾ به خدا جي ولي جو فيض هوندو آ، قيامت تائين خدا جي ولين جو فيض رهندو آ. او اسان کي طعنا نه هڻ توهان قبر پرست آهيو، تون اسان کي قبر پرست نه چئجان، اسان قبر جي پوڄا نه ڪندا آهون، جي تون اسان کي قبر پرست چوندين ته اسان توکي وري گور پٽ چونداسين. سائين قبلا! ڳورپٽ سمجهو ٿا؟ هڪڙو جانور ٿيندو آ، ماڻهو پوري وڃو رات جو قبرون کوٽي لاشا ڪڍي ويندو آ. ان کي چئبو آ ڳور پٽ معنيٰ قبرن کي پٽيندڙ. گور چئبو آ فارسي ۾ قبر کي. پٽ معنيٰ پٽيندڙ، ختم ڪندڙ. جيڪڏهن تو اسان کي قبر پرست ٿو سڏين ته اسان توکي گور پرست نه چئون، توکي گور پٽ چونداسين، ڳور پٽ چونداسين. تون قبرن جو دشمن نه ٿي، خدا پاڪ جو قسم آ قبرن جو وڏو مقام آ. حضرت علامه محمد اسماعيل حقي چئو سبحان الله ڏاڍي چئو سبحان الله صاحب تفسير روح البيان وڏو جيد عالم آ حنفي عالم آ عاشق رسول عالم آ خدا جو قسم آ اهو ديوبند اهو ٺيڙهي اهو امروٽ اهي وهابي اهي جيترا به پاڪستان سنڌ ۾ وهابين جا مرڪز هن اهي سڀ هڪڙي پاسي ٿي وڃن منهنجا دوستو عزيزو ته به محمد اسماعيل حقي جي جتي جي برابر به نه آهن. وڏو عاشق رسول هو. ان هڪڙي حديث پاڪ آندي آ سهڻي نبي ڪريم جي پنهنجي تفسير روح البيان ۾ فرمائي ٿو اذا تحيرتم في الامور فاستعينوا من اهل القبور علامه اسماعيل حقي رحمة الله عليه فرمائن ٿا ته جيڪڏهن توهان ڪنهن پريشانيء ۾، مصيبت ۾، مبتلا ٿي وڃو ته پوء اوهان توهان جي مصيبت تڏهن حل ٿيندي جو ڪنهن الله پاڪ جي ڪامل صالح ٻانهي جي قبر تي وڃي وسيلو وٺي رب کان دعا گهرڻ صاحب قبر جي ڪري تنهنجي مصيبت ٽري ويندي. هي پڙهن ڪونه ٿا. هي رڳو ائين ڏاڙهن تي زور آ، پٽڪين تي زور آ، ٽڪڻ تي زور آ، مڇن ڪوڙڻ تي زور آ. ڏسندؤ پري کان مهڙا جهڙا جنيد بغدادي جا ڏوهٽا پيا اچن. چولو وڏو ڊگهو وڏي ڀاء جي قميص پائيندا، ڪانچ وري ننڍي ڀاء جي. وڏي ڀاء جو چولو معنيٰ او هيٺ ڀيڏين تي قبلا. وڏي ڀاء جو چولو قد ننڍو، وڏي ڀاء جو ته هيٺ لهندو نه سائين ۽ ننڍي ڀاء جي وري ڪانچ معنيٰ او پنڻ کان مٿي. پري کان پيو ايندو. ماڻهو چوندا وڏو ڪو ٺهيل ٺڪيل درويش آ. پر توهان کي خبر ناهي ذياب في ثياب اهي منهنجا پيارا دوست ڪپڙن جي اندر بگهڙ اٿو بگهڙ ماڻهن جي ايمان کي چٽ ڪرڻ جي ڪوشش ڪندا آهن. قربان وڃان مديني واري تاجدار تان. خدا جو قسم آ جنهن مديني واري سائين اڄ کان 1400 سال اڳ ئي اسان کي ٻڌائي ڇڏيو. ٻڌايائين حديث منهنجي پوري پاڪستان جي ديوبندي وهابن کي چئلنج آ، مان حديث پيش ٿو ڪيان، ڪوڙي ثابت ڪن، روايت ثابت غلط ڪن، حوالو غلط ثابت ڪن، جيڪو پنهنجي وات سان ڏنڊ چوندا سو ڀري ڏيندوسان، جي حوالو ثابت هجي ته مون کي انعام نه کپي، مان چوندس ملان ٻيهر ڪلمو ڀري مسلمان ٿي. درود منهنجي حبيب تي بلند آواز سان پڙهندو هلجان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم ڏاڍي صلات پڙهو ته حديث پاڪ ٻڌايانو. اللهم صل وسلم بارڪ علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم بابا ٿڪا ته ناهيو نه؟ توجه آهي؟ جاڳو ٿا؟ ٻڌو. هڪڙي لڙائي تان منهنجو مصطفيٰ موٽيو آ، بخاري جي حديث آ، مسلم شريف جي حديث آ. صحاح سته جي معتبر ٻن ڪتابن جي حديث آ. نبي ڪريم صلي الله عليه وسلم جن جيئن جو واپس آيا ته پاڻ ڪريمن واپسي کان پوء جيڪو ڪافرن جي جنگ ۾ مال هٿ آيو غنيمت جو مال اهو ڍير ڪري رکي ماڻهن کي مجاهدن کي سڏ ڪيون اچو مجاهدؤ جن کي مان جنگ تي موڪليو هو ۽ مون سان گڏ هيو اچو توهان کي هي مال غنيمت جو الله جي حڪم سان ورهائي ڏيان. الله تعاليٰ جو حبيب فرمائيندو آهي، الله يعطي وانا قاسم، رب ڏيندو آ مان محمد ورهائيندو آهيان. منهنجي محبوب ڪريم جي ذات بابرڪات کي الله تعاليٰ قرآن پاڪ ۾ ارشاد فرمايو آهي، واما السائل فلا تنهر، او منهنجا محبوب جيڪو تنهنجي در تي سوالي بڻجي اچي ان کي جهڻڪ نه ڏجانء تنهنجي جهولي ڀري رواني ڪجان. ابا مصطفيٰ ڏئي ٿو نه؟ چئو چئو ڏئي ٿو. ۽ قرآن ٿو چئي الله تعالي فرمايو واما السائل توهان سڀني کي ننڍي سورت آ ياد آ واما السائل فلا تنهر مولا ٿو فرمائي منهنجا محبوب تو وٽ جيڪو سوالي اچي تنهن کي جهڻڪ نه معنيٰ ان کي ڏي تنهن جي معنيٰ ته محبوب کي ڏيڻ جي طاقت چئو مصطفيٰ کي طاقت. ميري ڪريم سي گر قطرا ڪسي ني مانگا چئو سبحان الله ميري ڪريم سي گر قطرا ڪسي ني مانگا دريا بها ديي هين در بي بها ديي هين دريا بها ديي هين در بي بها ديي هين امتي مصطفيٰ کان رڳو هڪڙو ٽيپو گهري، پاڻيء جو ڦڙو گهري، مصطفيٰ ان کي رحمت جو درياء وهائي ڏئي ڇڏي. الله ري جهنم اب ڀي نه سرد هوگا. اردو سولي آ. الله ري جهنم اب ڀي نه سرد هوگا. ٿوري تشريح ڪيان ته سمجهه ۾ اچئي. سمجهايانء؟ عاشق ٿو چوي اعليٰ حضرت امام اهل سنت مولانا شاهه احمد رضا خان فاضل بريلوي ڪروڙين رب ڪريم جون ان جي مزار تي رحمتون هجن فرمائي ٿو ته ادا گهٻرايو ٿو ڇا او باڊرهه وارؤ نه گهٻرائجو ڇا اڃا به دوزخ ڪونه وسامندو اڃا به دوزخ ڪونه وسامندو. الله ري جهنم اب ڀي نه سرد هوگا الله ري جهنم اب ڀي نه سرد هوگا ڇو ڀلا رو رو ڪي مصطفيٰ ني دريا بها ديي هين. رو رو ڪي مصطفيٰ ني دريا بها ديي هين. چئي ٿو امت جي لاء منهنجي محبوب روئي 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 دعائون گهريون منهنجا مولا جنهن جي سيني ۾ رائي جي داڻي کان به ننڍڙي کان ننڍڙي ذري جيتري مون سان محبت آ، مولا ان لاء جنت جو در کولي ڇڏجان. انشاء الله تعاليٰ محبت وارو دوزخ ۾ ويندو ئي ڪونه. ويندو؟ مان جاٿي ڪاٿي ٻڌائيندو هان، باڊرهه وارن کي به ٻڌايان. مولوي پئي چيو، قيامت ۾ جهيڙو ٿيندو، لٺ وهندي، الله پاڪ اچي ڪاوڙبو، زمين تپي ويندي، ٽامي جهڙي ٿي ويندي، سج نيزي پاند لهندو، بس 50,000 سال جو ڏينهن، ماڻهو پگهر ۾ پيا ٻڏندا، هڻ هڻ اچي خلق کي ڊيڄاريائين. هڪڙو سادڙو فقير اٿي بيهو، آکي مولوي صاحب سڻ ته سهي ميڏي ڳالهه، هو ڪو سرائيڪي وارو. ڇا چيائين؟ مولوي صاحب ميڏي ڳالهه ته سڻ، چي آکي سڻا. چي ايهه جهيڙا جنهين ڏهاڙي ٿيسي، اونهين ڏهاڙي بغداد والا پيران پير هوسي؟ چي ها هوسي. چي ڀلا پنجتن پاڪ هوسن؟ چي ها پنجتن پاڪ به هوسن. چي ڀلا چار يار سڳوري به هوسن؟ چي ها چار يار سڳوري به هوسن. چي ڀلا ٻنهي جهاني دا سردار سهڻا به هوسي؟ چي ها اهو به هوسي. چي پڇي ملان ٽٽ نه مار. ڇا چئين ابا؟ ملان ٽٽ نه مار، ايجهي جوان هوسن ته جهيڙا ٿيسي ئي ڪونه ڪو. الله ري جهنم اب ڀي نه سرد هوگا الله ري جهنم اب ڀي نه سرد هوگا رو رو ڪي مصطفيٰ ني. دريا بها ديي هين. چئو رو رو ڪي مصطفيٰ ني دريا بها ديي هين. ان ڪي مهڪ ني دل ڪي غنچي کلا ديي هين. منهنجي آقا مال پئي ورهايو، ٻڌندؤ نه ابا، غنيمت جو مال، ڪهڙو مال سائين؟ فرمايو، چئو غلامؤ! الله يعطي وانا قاسم، رب ڏيندو آ مان ورهائيندو آهيان. اصحابي سڳورا منهنجي حبيب جي آڏو جهوليون جهليون بيٺا آهن. اڙي تون مشرڪ ڪنهن کي چوندين؟ سني ٿو چئي اغثني يا رسول الله، ادرڪني يا حبيب الله، او الله جا حبيب منهنجي فرياد ٻڌ، مون کي خدا جا محبوب رب کان وٺي ڏي ته ملان ٿو چوي مشرڪ ٿي ٿو وڃي، تون صحابن کي مشرڪ چوندين؟ 1,25,000 صحابي محمد عربي سان گڏ هن، منهنجي محبوب جي دروازي تي جهوليون جهلي بيٺا آهن. ولو انهم اذ ظلموا انفسهم جاءوک فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما رب ڪريم جي ذات بابرڪات فرمائي ٿو منهنجا حبيب ڏوهي هن گنهگار هن پنهنجي جانين تي ظلم ڪيو اٿن ڪا به انهن جي واهه ڪانهي ڇڏائڻ وارو ڪو به ڪونه اٿن مان رب ڏس ٿو ڏيان تون ٻڌائين جاءوڪ تنهنجي در تي هليا اچن. ڇا اچي ڪن؟ فاستغفروا الله تنهنجي در تي اچي الله کان معافي وٺن. ابا جيڪڏهن مان سائين نالي مٺي جو ڏوهه ڪندس ته سائين نالي مٺي جي در تي وڃان. جي مان سائين زين العابدين شاهه جو ڏوهه ڪيو آ ته مان سائين زين العابدين شاهه وٽ وڃان. جي مان سائين مولانا گل حسن جو ڏوهه ڪيو آ ته مولانا گل حسن جي در تي وڃان، جنهن جو ڏوهه ڪيو اٿم انهي جي در تي وڃان، رنج ته رب کي ڪيو اٿن، رب ٿو فرمائي منهنجا محبوب ڏکايو ماکي ٿن، ڪاوڙايو مونکي ٿن، رنجايو مونکي ٿن، مان رب ٿو ڏس ڏيان ته جاءوڪ جيڪڏهن ماکي راضي ڪرڻو ٿن ته تو محمد مير جي در تي اچن. او نڀاڳا مولوي هن قرآن کي ڪاڏي ڪندي. هن قرآن کي ڪندي ڪاڏي جيڪو قرآن تنهنجي ڳچي کان وٺيو بيٺو آ. الله تعالي فرمائي ٿو يا الله يا رسول الله تو رسول هڪ شرط آ ته مدني جي در تي اچو، ٻيو شرط آ ته مدني جو وسيلو وٺي مان کون معافي گهرو، ٽيو شرط آ ته رڳو محبوب وٽ اچڻ ڪافي نه ٿو محبوب به پنهنجا چپ چوري توهان جي لاء سفارش ڪري. واستغفر لهم الرسول پيارو رسول به انهن جي لاء سفارش ڪري پوء ڇا ٿيندو؟ الله تعالي فرمائي ٿو لوجدوا الله توابا رحيما آمنه جو لال سفارش ڪندو ته مان توبه به قبول ڪندوسان رحم به فرمائي ڇڏيندوسان. قرآن پڙهن ئي ڪونه ٿا ۽ عام ڪري ماڻهن کي ڌوڪو ڏيندا آهن قرآن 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 هاڻي ٻڌ قرآن مان توکي اڳتي ٻڌايان ٿو. محبوب جي دروازي تي صحابي گڏ ٿيا پاڻ ورهائيندا ويا ورهائيندا ويا ورهائيندا ويا ڏيندا ويا ڏيندا ويا ڏيندا ويا. اڌ مال ورهايو آ اڌ صحابي فارغ ٿيا اڃا اڌ بچو پيو آ هڪڙو اٿي بيٺو. جاڳو ٿا. هڪڙو امراء چئو چئو هڪڙو امراء اٿي بيٺو سڀني جون نظرون کڄي ويون هاڻ مان تقرير ٿو ڪيان عالم ويٺا آهن مشائخ ويٺا آهن توهين ويٺا آهو هڪڙو نه ٽپ ڏئي اٿي بيهي چيسين مولوي صاحب جهل ته سڀئي اوڏهه ڏسندا يا نه ابا ڳالهايو ڏسندا يا نه سڀني اصحابن جي وچان هڪڙو ٽپ ڏئي اٿيو. نبي سائين کي چيائين جهل اعدل يا رسول الله او الله جا نبي بي انصافي نه ڪر انصاف ڪر. هن جو اهي لفظ چيا اصحابن جون نگيون نظرون کڄي ويون سڀني ڏٺو. ادا هڪڙو ماڻهو ڏسي، ٻه ڏسن، ٽي ڏسن، اهو مهانڊو وسري به ويندو آ، الاء يار ڪهڙو هو. پر جاٿي نه هي سڀئي ماڻهو 10,000 خلق ويٺي آ، اهي ڏسن، اهو مهانڊو ڏهن هزارن کان وسرندو؟ ڏاڍي ڳالهايو. چئو ادا ڏاڍي ڳالهايو. هي جو اٿي بيٺو ته اعدل يا رسول الله انصاف ڪر. يعني ڏهن هزارن کان به جيڪي هزارين 20، 25,000 صحابي ها سڀني جون نظرون کڄي ويون. همراهن جو ڏٺو، همراهه جا حليا حديث ۾ لکيا پيا آهن، مٿي ڪوڙيل، ڊگهي ڏاڙهيء وارو، اکيون اندر پيهلان، هي مٿي جي پيشاني اڳتي نڪتل، سمجهو ٿا نه سائين؟ هن جو مٿو به ڪوڙيل هو، گانچ ڀيڏن کان مٿي هي پيٽ اڳتي نڪتل هو، پولهه پوئتي نڪتل هو. گاجي شاهه جو گهيٽو. ابا سمجهو ٿا نه سائين. مان پنهنجي طرف کان هڪڙي ڳالهه به ڪيان ته مون کي توهان گولي هڻي ڇڏيو. خدا جو قسم آ وقص اللحية و محلوق الراس و مشمر الازار و ناطي الجبهة و غائر العينين حديث پاڪ جا الفاظ آهن اکيون اندر پيهلان هيء پيشاني داغدار نشان واري ڏاڙهي تمام حد کان ڊگهي ۽ گهاٽي بيسرو مڙس همراهه مٿ مڇن کي پاڪي مٿي کي پاڪي مشمر الازار جيڪا گوڏ هي يا سلوار هي ذري گهٽ مٿي گوڏي تائين ڇڪيل هي نبي ڪريم جي ذات بابرڪات کي پيو چئي اعدل انصاف ڪر بي انصافي نه ڪر مديني جو سائين فرمائي ٿو ويلڪ ان لم اعدل فمن يعدل من بعدي تنهنجي لاء تباهي ۽ بربادي آ او چنڊا جيڪڏهن مان محمد ڪريم انصاف نه ڪندس ته ٻيو ڪهڙي ماء آ جيڪو انصاف وارو ٻچو ڄڻيندي. الله اڪبر حق چار يار يا علي المرتضيٰ يا دستگير رحمة الله عليه. زنده باد او منهنجا پيارا دوستو عزيزو مسلمان ڀائرو منهنجي محبوب پاڪ جڏهن اهي لفظ چيا ته تنهنجي لا ويل آ تنهنجي لا تباهي آ تنهنجي لا بربادي آ منهنجا دوستو عزيزو مصطفيٰ ڪريم جو مجاهد محبوب ڪريم جو پروانو حبيب تان سر گهر ٻچا ٻار قربان ڪرڻ وارو حضرت فاروق اعظم اٿي بيٺو آ تلوار مياڻ مان ڪڍي ڊوڙ پاتي اٿئين محبوب جي نظر پئجي وئي، پاڻ فرمائن ٿا، دعه يا عمر، او عمر انهي کي ڇڏي ڏي، ڇا ٿو ڪرين؟ اذن لي يا رسول الله ان اضرب عنقه، يا رسول الله مون کي ڇڏ ان جي منڍي وڍيان، جيڪو منهنجي محبوب محمد ڪريم کي بي انصاف ٿو چوي، هن زمين تي رهڻ جو لائق ناهي، هن پليت جي وجود کان هن زمين کي پاڪ ڪرڻو آهي. هن کي جيئرو ناهي ڇڏڻو. پاڻ فرمائن ٿا، نه، نه مارينس. سائين ڇو نه ماريان؟ پاڻ فرمائن ٿا، ظاهري نماز پڙهي ٿو. ڇا ٿو ڪري ابا ظاهري؟ ظاهر ۾ مسلمان سڏائي ٿو. سڀاڻي ماڻهو ٻيا ڪافر چوندا ته محمد پنهنجا نمازي ۽ ظاهري نماز وارا مسلمان ٿو مارائي. تنهنجي ڪري ان کي مار نه. ڇو؟ پاڻ فرمائن ٿا، هي اڪيلو ڪونهي، ان من ضعضعي قوم، صحيح حديث جا لفظ آهن، ان من ضعضعي قوم، اي عمر مان غيب دان نبي توکي اها به خوشخبري ٻڌائي ٿو ڇڏيان، پيشن گوئي ڪري ٿو ڇڏيان، غيب جي اڳواٽ خبر ڏئي ٿو ڇڏيان ته انهي پليت جي پٺيء مان هڪڙو خاندان پيدا ٿيندو، هڪڙي پيڙهي پيدا ٿيندي، يا رسول الله ڇا ڪندا؟ پاڻ فرمائن ٿا، يقرؤون القرآن ولا يجاوز تراقيهم قرآن ايترو پڙهندا، ايترو پڙهندا، ايترو پڙهندا، ايترو پڙهندا، ايترو پڙهندا جو ماڻهو حيران ٿي ويندا. ماڻهو چوندا يار واهه واهه هي ته رڳو ٿا قرآن پڙهن، رڳو ٿا قرآن پڙهن. پر منهنجو محبوب فرمائي ٿو، يخرجون من الدين. ڪما يخرج السهم من الرميه ان ايتري قرآن پڙهڻ جي باوجود به الله جو حبيب فرمائي ٿو دين مان ائين نڪري ويندا جيئن تير ڪمان مان نڪتل هوندو آ انهن جون نمازون توهان کي ماري وينديون انهن جا روزا توهان کي ماري ويندا انهن جون عبادتون توهان کي ماري وينديون اوهان پنهنجي عبادتن نمازن روزن کي انهن جي سامهون گهٽ سمجهندؤ توهان چوندؤ وڏا ويچارڙا عابد زاهد هن، پر منهنجو محبوب ڪريم فرمائي ٿو مان محمد جي زبان مان ٻڌي ڇڏيو پڪا بيمان بي دين هوندا. الله جي حبيب سچ چيو آ يا ڪوڙ چيو آ؟ ڳالهاء ته سهي. ڏاڍي ته چئو سڄڻ، منهنجي محبوب جي حديث سچي يا ڪوڙي؟ چئو الله جي حبيب جو فرمان سچو. ڏاڍي چئو مصطفيٰ جو فرمان. زور سان چئو حبيب جو فرمان. بلڪل سيم ٽو سيم. بلڪل اها ساڳي صورت اسان جي دنيا ۾ توهان ڳوٺن ۾ ڏسو، شهرن ۾ ڏسو، اهي ماڻهو توهان کي نظر ايندا، قرآن جي دعويٰ ڪندا، ظاهر ۾ عبادت گذار هوندا، مٿي تي به انهن کي داغ ٿي ويندا. اسان کي به گهٽ ۾ گهٽ 50 سال نماز پڙهندي ٿي آ، ڀلا جي تهجد نه ٿا پڙهون ته پنج وقتي نماز خدا نصيب ڪئي آ، اسان جي نراڙ تي ته ڪجهه ڪونه ٺهيو آ، هي ڀيڻا هفتو نماز پڙهڻ جهڙو پيشانيء تي گڏهه جو کر ٺهيو پيو اٿن. ابا آهي يا ناهي؟ اهو ٺهين ڪٿان؟ هي نڀاڳا ڇا ڪندا اٿو؟ سجدو ڪري پوء نراڙ کي وٺي گيهندا يا وري ڪي ڪي هيئن وٺي ڪندا ته نشان ٺهي ته ڪارو منهن ٿئي ته سڃاپئون. مصطفيٰ جي ڳالهه ڪوڙي ٿيندي؟ ناتل جبهت، پيشانيون نڪتلان، اڀرلان، داغدار نشان هوندن ۽ روڙيل مهانڊا هوندن. خدا جو قسم آ ٻيو ڪجهه به نٿو چوان، اهل سنت الجماعت جو يا رسول الله چوڻ وارو، ميلاد ڪرڻ وارو، يارهين ڪرڻ وارو، يا دستگير چوڻ وارو، پوء ڪڏهن نماز پڙهي يا نه پڙهي، ان کي به هڪڙي پاسي بيهار، هنن جو پنج وقتي ملو نماز وارو بيهار، آهينو ٻنهي جي هٿ ۾ ڏي، خدا جو قسم آ سنيء جو مهانڊو پري کان پڌرو هوندو. ۽ هنن جو ٻوٿ توڙي نماز پڙهن ته به اهڙو هوندو جن ماڻهو ٻاجهري کائي ڍؤ ڪندو آ پوء دست لڳيس، ٻاجهري جي دست تي مٿئون وري مينهن وسي. پري کان ڀنا جو ٻوٿ پري کان پڌرو، بي نيمڪ، بي رونق، اهڙا ڪنا ڦٿل پپيتي جهڙا هوندا جو روشني منهن ۾ ڪانه هوندي، خدا جو قسم آ سنيء جي منهن ۾ نور هوندو آ. جيڪو هن دنيا ۾ نور جو منڪر آ تنهن کي خدا جهان ۾ نور کسيو آ، قبر ۾ به ڪونه هوندس. آخرت ۾ به بي نور ٿي اٿندو. منهنجا دوستو عزيزو! الله سائين صلي تو اسان کي محبوب جي نور جي سايي ۾ رکي. صلات منهنجي حبيب تي بلند آواز. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم تسليما وري ٻيو دفعو درود منهنجي حبيب تي. مون کي هڪڙي ڳڻتي ڏاڍو ورايو آ جي هي جيڪي دوست بيٺا آهن سي ٿڪجي پوندا. ويهن مهرباني ڪري ته مزو ٿي پوي. ادا ويهو ته سهي. مهرباني ڪيو ويهو ته سهي. ٻيلي جنهن ٿانئينء تي ڪلمو ڀريو اٿو انهي جو قسم ٿو ويهي رهو. مهرباني مهرباني ويهو. ويهو ته جيئن پوين کي به مزو اچي. ويهو ڪپڙا ڪونه ٿا خراب ٿين وڃي ڪپڙا ڌورائجان. صلات منهنجي سائين تي اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه و ازواجه و بارڪ وسلم وري ٻيو دفعو درود حبيب تي. ابا يا رسول الله ڪرڻ وارو پري کان پڌرو آهي يا ناهي؟ هڪڙي عاشق ڏاڍي مزيدار ڳالهه ڪئي آهي، ٻڌايان؟ چئي ٿو، مين هون سني اي جميل قادري مرني ڪي بعد. چئو سبحان الله. مين هون سني اي جميل قادري مرني ڪي بعد. مين هون سني اي جميل قادري مرني ڪي بعد. ميرا لاشا ڀي ڪهي گا الصلوة والسلام ميرا لاشا ڀي ڪهي گا. جنهن کي اميد آ ته مرڻ کان پوء به صلوة و سلام پڙهان سو به چوي ميرا لاشا ڀي ڪهي گا. ميرا لاشا ڀي ڪهي گا الصلوة والسلام ميرا لاشا ڀي ڪهي گا والسلام مسلمان پنهنجي عقيدي کي نه ڇڏجان اهي گهڻو ئي توکي ڀلائيندا عام طرح سان ماڻهو چوندا آهن ابا سني مولوي توهان کي رڳو ٿا بيت ٻڌائن شعر ٻڌائن قرآن ته ويچارڙا هو گهڻو ٿا پڙهن پيا مان چوندو آهيان الحمدلله گهڻو قرآن پڙهن ته منهنجي مديني واري جي ڳالهه سچي ٿئي. حبيبن ڇا فرمايو ته قرآن گهڻو پڙهندا ڇا فرمايو ته قرآن. اڳتي ڇا فرمايو ته دين کان ائين نڪرندا جيئن تير ڪمان مان نڪرندو آ. اڃا اڳتي ٻڌجان. پاڻ فرمائن ٿا واياڪم واياهم ٻڌي ڇڏيو نه ڪو پاڻ هنن وٽ توهان وڃجو نه ڪو توهان هنن کي پاڻ وٽ اچڻ ڏجو. اوهان وٽ اچن ته موچڙا هڻي ڊوڙائي ڪڍون. اوهان هنن وٽ قطعي طور نه وڃجو. ڏور تنيء کان لڏي. جنهن جي ناهي مهڙ ملهير ڏي، پکاتن پاپين کان پري پرانهان اڏي، پوء ڇانگ تنيء جي ڇڏي، جيڪي ڌنارئون ڌار چرن. محبوب سان نسبت جنهن کي هوندي، انهيء کي غيرت ايندي، بي نسبتي کي غيرت نه ايندي. هائو يا نه؟ ڪنهن کي غيرت ايندي جنهن جي محبوب سان تار ڳنڍيل آ، پر جنهن جي تار ٽٽل آ، ان کي غيرت ايندي ڪانه ڪا. نسبت جو خيال رکجان، جنهن نسبت جو خيال نه رکيو، تنهن جا ٻيڙا تباهه ٿي ويا. ملفوظات شريف ۾ حضرت روضي وارن جو نقل مبارڪ آ ته هڪڙي پير صاحب مريد وٽ مهجادا دعوت کائڻ لاء ويو. مريد پنهنجي پير صاحب لاء بسترا وڇايا، هنڌ وڇايا، غاليچا وڇايا، غريباڻي حال سارو بهترين کان خدمت ڪيائين. منهنجا دوست پير صاحب کي ويهاري اعليٰ درجي جو ٽام ٺاهيائين. ماني جنهن مهل تيار ٿي ته اها ماني کڻي پير صاحب جي آڏو رکيائين. مالڪ جو گهرئون ماني کنيون آيو ته مالڪ جو ڪتو مالڪ جي پويان لڳو آيو. جاڳو ٿا. الله وارن جا نقل ته ٻڌ. ڳالهه سادي پر ڪروڙن کان مٿي. پير صاحب کٽ تي ويٺو آ، ماني مريد رکي، بهترين ڍاڪونء ۾ ڍڪيل هئي. اهو ڪتو مالڪ جي آڏو جيئن جو لڳو آيو، ماني لڳي ته پير صاحب ماني جو ڍڪڻ کوليو ته ڪتو اچي سامهون ويهي رهيو. جنهن مهل ان درويش پير صاحب جي ڪتي جي مٿان نظر پئي ته نهاري چيائين مريد! چي جي قبلا، ابا هيء منهنجي ماني کڻي تنهين ڪتي کي ڏي. مريد ڏڪي ويو، قبلا! هي سائين جن جي لاء ماني آ. انهي کي ٻي ماني ڀلوڙ ٿو کارائين، هي سائين جن کائن. نه بابا، جيڪڏهن مريد آهين، منهنجو چوڻو ڪرين ته اها ماني کڻي انهي کي ڏي. مريد جي اک مان ڳوڙها وهي پيا. الائي ڪهڙي خطا ٿي آ، الائي ڪهڙو راز آ، الائي ڪهڙو امتحان آ، الائي ڪهڙي مصيبت ۾ مبتلا ٿي ويو آهيان. قبلا! پٽڪو لاهي پيرن تي رکئين، قربان وڃان، معافي ملي، ڪهڙي مون کان خطا ٿي آ، ڪا طعام ۾ غلطي آ ڇا؟ پاڻ فرمائن ٿا، نه نه ڪائي ڳالهه ڪانهي، تون کاراء ته سهي. مريد مجبور ٿي پيو. پير صاحب چيو، نه ٿو ٿي ته مان ٿو اٿان. مريد حڪم جي تعميل ڪريو سڄو طعام، ٻوڙ، مانيون جيڪي آ سي ڪتي کي کارايا. پير صاحب کي چيائين، قربان وڃان، مان کي راز جي ڳالهه ٻڌايو. الائي غلطي آ، الائي خطا آهي، الائي ڇا آهي. مرشد چوي ٿو، ابا ڪا غلطي ڪانهي، راز هي آ ته جنهن مهل ڪتو تنهنجو اچي سامهون ويٺو، منهنجي جو هن جي مٿان.